حال کن صالح، تو ٹوٹلے کپتگے، خیریں جان؟ او، من حیراناں، اے کاگد ءَ را چنچو عزت است، حالانکہ آ گران نہ بی۔ او، اے گپ راست انت تئی۔ ہر کسا پیسہ است، آ آزمان ءِ سر انت۔ ہر کسا پیسہ نیست، آئی ءَ اللہ ءَ نوائیت۔ اناں سنگتاں، ہرچی اللہ کن، اللہ ءِ سرا ایمان و یقین بیاریں۔ اللہ ءِ کرا درست یک حساب آں۔ بے شک۔ الے، ہاں، اے مئے بازار ءِ دروگ بند پیداکیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حال کا بادشاہ، تو اسکو اپانے، ترا پدا بلائیں پسے گونے۔ جستا مکن، دوشی منا یک ایرانی استادے ءَ پون کتگ۔ گوشی منی زمباد ابدو ءِ بارڈرا پٹرول ءِ بارا کنڈے ءَ کپتہ۔ پس ءِ تھا در نیایگا انت۔ گڑا بادشاہ، تو چون کت؟ گوش دار۔ گڑا من اے سیڈ ءَ چارت، آ سیڈ ءَ چارت، گڑا من انچو جاپان ءِ خیال ءَ کپتوں۔ گڑا من جاپان ءَ زرت، شتوں ابدوئی بارڈر ءِ سرا۔ وہدے من رستاں، من چارت زمباد ءِ کشگ ءِ واسطہ یک ٹریلے، دو ٹریکٹر، پہ زبان قضا مبی، چار ہیلی کاپٹر اتکگ پہ زمباد ءِ کشگ ءِ واسطہ۔ زمباد ءِ گوش نہ سرگا اتاں۔ گڑا من سجیناں سیڈ ءَ کت۔ گڑا من سادی پچ گت۔ یک سری من زمباد ءَ را بست، یک سری من وتی جاپان ءِ سرینا بست۔ مارا باور کن، من سے کیچا جا جاپان ءَ را ڈائریکٹ زمبادی گوں بارا ڈنا کشی۔ سجی زمباد والانی ڈریوراں چاپ جت۔ منا گونی ایرانی زری بھی دا، انو ہمشی جمع کتگاں پیداکوں شمے کرا۔ استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ واقعی تو بادشاہی ئے۔ چار گڑا پارٹی، من شتاں۔ تو دیری بشتینے۔ اے پر روگی شر ءَ۔ اللہ ورم بکن، چوشیں بلائیں دروگ، وہدے بمری، ایشی قبر کیچا نہ رو۔ میتون ٹیکو ماس دیاں، ایشی قبر پسینے ریکا بجناں۔ ہاں منی چک، تو پس بہا نہ کت چیا؟ تو ابا گوشے جاپان ءَ بہا کن۔ من جاپان ءَ 10,000 چون بہا کن؟ منی چک، من گوشتا تو پسا بہا کنے، ہمے چائے پیساں زورے، من برے اسپتالا۔ دگہ چہ مظاہرہ منا تو ہچ نیستی۔ من تو غریباں۔ منی سرے درد روچ مہ روچ گنتر بوان انت۔ اگاں تو شریں چکے بوتینے، منی حال چش نیا۔ ہشکی ترگا چی تو برو کاروباری بکن۔ ابا، اے ملک ءَ کاروبار ءِ جند نے، بلے تو چہ جاپان ءَ بہا کن، من جاپان ءَ ہچ وڑا بہا نہ کن۔ اللہ اکبر۔ وشیں، من شتوں۔ روچے تئی جدائیا برباد بیتگاں، روچے تئی جدائیا برباد بیتگاں، دردانی مسکیں می۔ حال کن جنید، شے مرید کجی؟ تو نیارتگوں چیا؟ شے مرید شتا کراچی ءَ وزٹ یا۔ اچھا۔ بیتگاں، روچے تئی جدا۔ ہوٹل سے چائے بیار گوں، گانا آواز دے گوں۔ روچے تئی جدائیا برباد بیتگاں۔ بلوچ خان، او بلوچ خان، بیا اینگو۔ ہاں، پیداکوں۔ حال کن بلوچ خان، چونیں مچاں تئی وانگ؟ اللہ شکریں، بلے۔ بلے، بلے چی؟ منی دل پرشتہ چہ وانگا۔ من وتی مستریں براتا گندیں، منی دل پرشی چہ وانگا۔ کجا نہ ونتا، کوئٹہ منی براتا ونتا، اللہم کراچی، علامہ اقبال یونیورسٹی منی براتا ونتا۔ ہاں؟ ہرچ پوسٹ کہ چیزی کہ منی برات وتی کاغذاں جمع کن، انگا بزگیں نام نے۔ ہمے واسطہ منی دل چہ وانگا پرشتہ۔ گڑا تئی برات چی کنگا انت؟ ہاں، اے بزگ پتگ ما ملک ءَ کار انت۔ وتی دلا مزن کا بیٹا، اللہ مالکی، اللہ خالقی، اللہ رحمانی، اللہ رحیمی۔ بے شک۔ آباد بیتگاں۔ ما شتاں پٹی۔ اللہ ءِ نگہبانے، اللہ ءِ میارے۔ گونڈل ءَ راست گوشت، مردم وتی مزنیں مردم ءَ گندی کہ آ ونتا، بلے بزگ انگہ مزدوری آیاں۔ المی کستریں دل پرشی چہ وانگا چی۔ سنگتاں، بانگی برنے نماز ٹیم بی۔ تو برو، ما تئی پشتا پیداکاں۔ یار گڑا بلے بیائے۔ انشاءاللہ کایاں۔ آڑے استاد سید تو ادا نشتگے؟ آ اودا چچو مردم نشتہ۔ گوشی برو استاد سیدا بگو مارا سنگانی سرا با۔ جلدی کن برو، ترا چار پیسہ رسی حراب ہے۔ مہربانی شر تو منا حال دم و وس بگنو مگس جنگا ہوں۔ شر ما شتاں گڑا بارے مردمانی گڑا۔ یار وش گڑا۔ ارے ادا کس نہیں، شما دروگ باز۔ بلوچ خان، او بلوچ خان، گلاس آپ ما کن بیار گوں۔ بلوچ خان، ما اشکتا تو وانگا نہ روگا ئے، پرچا؟ لالا، ترا چہ گپ چیر نہ انت۔ منی دل وانگا چہ پرشتہ۔ چی گوشے؟ آخر پرچا تئی دل پرشتہ وانگا چی؟ لالا، تو بھی ونتہ، ترا بیلچہ گون انت، تو گرمے سرا کارا ئے۔ لالا، من بھی بوانی، منا بیلچہ گون بی، گرمے سرا کارا بی۔ اناں، تو دلا مزن کن، اللہ خیر کن۔ لالا، نہ لوٹی وانگی، ما انگا کائیں، تئی گوما کاری کیں، ادا تئی ہمکوپگ بی۔ کوکو، وہد اتکا 11 بجے، تو انگا واب ئے۔ تو ابا واب نیلے۔ وپسا کار شر بی، تو برو کاروباری بکن۔ پدا کار، ادا ابا کار نی، نی، نی۔ ادا کار کجیں؟ دکہ مولدادی چکا PhD ہمیشی کتا، آئیں وتی پتے گوما ملکا کارائیں۔ من نہ ونتا منا کار روزگار ملی؟ تو چونیں گپ جنے ابا؟ ترگ و دروگے بندگ تو عادت کتا، نزانے دروگے بندگ گناہی؟ ابا، ادا زانا راستا کجا عزت است؟ ہر کسی زبانا دروگ نبشتہ ایں۔ دروگ بنداں دنیا ءِ تکو اوڑ گتا، راست گوشے تہ کجا عزت استیں؟ چپ بہ بے تو، منی واسطہ اللہ وت رحم بکن۔ صبح بڑی پجر تی لیکچر نہ ہلاں۔ باسط، تو فٹبال لیب کتا یار؟ او، فٹبال منا چہ پیدا بوتا۔ گڑا یک رندے مئے فٹبال ٹیم شو لیب اتلا۔ اے لیب اتلا ینگ بلوچ دپا یا۔ گڑا لاسٹ منٹ ءَ جب بال شٹی، بولیا بال چش کو۔ بال گوں بولیا ات، گوادر زیرو پوائنٹ ءَ کپت۔ ما لیب کٹے، ما کپار دو ات لوگا۔ پوکو، چشیں بلائیں شوٹ۔ من و انگا آستا جا۔ تو کمو تندتر کتیں، چانے و نزدیکی۔ من گڑا شتا، منی کرا ٹیم نیستیں۔ باشا، باشا، او باشا۔ منی چک، منا بر اسپتال ءَ، منی طبیعت سک خراب انت۔ نہ ابا، ما انوری گاڑی کاریں، پریشان مبو، انوری آؤ۔ جلدی کن برن، پہ طبیعت خراب ہے۔ او کپتا اسپتال برگی ہے، جلدی کنے۔ اے برن نے۔ برو دروگ بند، تئی من گپاں باور کناں۔ اے برن نے، انا سارے دروگ بستاں۔ من دروگ بند نہ۔ پورا رے برن نے۔ استاد، استاد، میں تو جلدی بیمار ہے، کپتا ایر، جلدی کر اسپتال بارے۔ برو، دروگ بند تو، ہر روچ کو مردم تو دروگ بند۔ برا، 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 انا۔ برو، شکلا بنکا۔ برو۔ ابا، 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 ابا۔ اڑے صالح، برن نے بلک تی شیپ تسلی مرتا۔ راست گوشے تو راشد، مرگ دروگے نبی۔ آؤ برنے باریں۔ لازم دروگے بندگے انجام ہمے بی۔ اگاں تو راست بگوشتیں، ما تئی گپ باور کتگ اتاں، تئی پتارا ما ضرور اسپتال ءَ برتگ ات، بلے تو گندگا ئے دروگے انجام ہمیشی۔ ہئو صالح، دروگے بندگے انجام ہمیشی۔ منی دستبندی گوں کلیں مردماں، دروگا پرہیز بکنے و راستا وتی زبان سرا بیارے۔ راست گوشے تو ملا جنید، بالکل ہمے وڑیں۔